السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ او ہمے ڈولا منی دوستاں، میت ءِ دومی حکم، انچو کہ آ مریت، دعا بلوٹی مردم واسطہ۔ انچو کہ آئی ساہ در کے، آئی واسطہ مردم دعا بلوٹیت۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث فرمائنی، حدیث روایت کتا امام مسلم و بیہقی، گوشتے: اذا حضرتم المريض او الميت فقولوا خيرا فإن الملائكة يؤمنون على ما تقولون۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتا کہ شما بیمار کرا اتکے، اگا میت کرا اتکے، شریں ہبر بکنے، آئی واسطہ شریں دعا بلوٹے، چیا اے ٹیما ملائکت آمین گوشاں۔ ہمے ٹیما کہ میت ساہ در کیتی، اے ٹیما تو ہر چیزے گوشے، ملائکت گوشنتے آمین۔ گڑا بایدیں آئی واسطہ ما شریں دعا بلوٹے میت واسطہ کہ اللہ اے جاگہ شر بکنتے۔ چہ خاص کر اے جاگہ باز مردم کفری ہبر کنتے، باز مردم توبہ نعوذ باللہ کفر کنتے اللہ تبارک و تعالی سرا۔ اے ٹائم منی دوستاں بایدے ما آ میت واسطہ دعا بلوٹیں، چیا آئی اے ٹائم تئی دعائے حاجتیں۔ آئی روح کہ در کیتے، آئی تئی دعائے حاجتیں، تو آئی واسطہ دعا بلوٹے و ملائکت آمین گوشن تئی دعائے سرا۔ اگا مردم روح در اتک، آئی وتی ساہ داتا، ادا نی مردمانی سرا واجب چی بیتے؟ میت مو، آئی ساہ در اتک، ادا آئی مردمانی سرا واجب چی؟ اولی چیز، آئی چماں بند بکننتے۔ چہ وہدے کہ میت مرتے، آئی چم چو برزا بنتے۔ آئی بصر، آئی روحا گوں روتے۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے۔ اولی چیز ہمیشی آ مردم کہ موجود ہیں، آئی چماں بند بکننتے۔ چہ میت چم گیشتر پچ بنتے اے حالتا۔ دومی چیز، آئی سرا داں پاداں چادرے، اگا کمبلے، انچیں چیزے پر بدینتے۔ وہدے کہ آئی ساہ داتا، چم بند کتا، آئی چادرے، اگا کمبلے، ہر چیزے آئی پورا پر بدینتے، آئی سرا داں پادا۔ چہ صحیح بخاری حدیث ہستا، بی بی عائشہ رضی اللہ عنہا، صحیح بخاری و مسلم دوئین حدیث ہستا، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وہدے کہ وفات بیتا، سجی ببردة حبرة۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم آئی بزاں بردہ گوشنتے، کمبل ڈولینے اگاں چی چیزے کشکی پہ ہمے نبی صلی اللہ علیہ وسلم پر دیگ بیتا۔ آئی سرا داں پادا مئے پیغمبر صلی اللہ علیہ وسلم آ پورا پر دیگ بیتا ہمے کمبلا وہ۔ او کس آئی دیم پدا پچ نہ کتا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم مگر ابو بکر۔ چیا اے روچا کہ وفات بیتا مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم، ابو بکر داں مدینہ نہ بیتا۔ مدینہ چی ڈڈان آئی دگہ لوگ بیتگا، دگہ جنینان کرا وتی ہمودا شتا۔ چیا اے روچا دوشنبے روچا نبی صلی اللہ علیہ وسلم صحبہ کمو صحت شتر بیتا۔ صحابہ چارتگا نماز آیا، بچکندتگی فجر نمازا۔ صحابہ درو گل بیتگا کہ ما رسول صلی اللہ علیہ وسلم اللہ شفا داتا وشے۔ گڑا ابو بکر اے روچا روتی وتی دومی لوگا مدینہ چی ڈن۔ ہمے روچا گڑا مئے نبی صلی اللہ علیہ وسلم وفات کنتے۔ ہمے روچا وفات کنتے مئے نبی کریم صلی اللہ علیہ وسلم۔ گڑا ابو بکر حال رسیتے کہ رسول اللہ علیہ الصلوۃ والسلام وفات کتا۔ اودا چہ کہتے ابو بکر صدیق پترتے بی بی عائشہ لوگا، چہ نبی صلی اللہ علیہ وسلم بی بی عائشہ لوگا وفات کتا۔ بی بی عائشہ ابو بکر جنکے، پترتے بی بی عائشہ لوگا، چاریت رسول اللہ صلی اللہ علیہ وسلم چو ہمے کمبلے اگاں چادرے پریں، گڑا اے کمبلہ دیر کنتے وتی اے دیما چے بوسئی دنتے دا پیشانیگا۔ چکیتے رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیشانیگا۔ گوشتے، بأبي أنت وأمي يا رسول الله، طبت حيا وميتا۔ ابو بکر صدیق منی دوست کہ نبی صلی اللہ علیہ وسلم ادا چادرا کمبلا آئی دیما چی دیر کنتے، چکیتے آئی پیشانیگا، گوشتے منی مات پت قربان بباتا تئی واسطہ یا رسول اللہ۔ تو پہک ئے، زندگی و موت حالتا وتی تو پہک بیتگے یا رسول اللہ۔ گڑا دومی چیز ہمیش منی دوستاں کہ مردم آئی پورے چادرے اگا کمبلے انچیں چیزے پر بدینتے۔ بلے اگا مردم احرام حالت ءَ، مثلاً عمرہ ءَ، اگا حج ءَ احرام حالت ءَ، احرام گورا ءَ، ہمے حالت ءَ وفات کنتے، آئی سر دیم و سر پر دئیگ نبی۔ اگا مردم احرام گورا ءَ، حج ءَ، اگا عمرہ ءَ ہمے حالت ءَ وفات کن، آئی سرا و دیما پر ندینتے۔ چی حدیث ہستاں صحیح بخاری و مسلم ءَ، حدیث ابن عباس ءَ روایت کتگاں۔ گوشتے یک مردے گوں نبی صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتے حجۃ الوداع ءَ، صحابی ہشتر سرا بی وتی، ہشتر سرا چی کپیتے، ہشتر لگت کن، اے مریتے۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے اغسلوه بماء وسدر وكفنوه في ثوبيه ولا تحنطوه۔ و دگہ یک روایتی ءَ، ولا تطيبوه ولا تخمروا رأسه ولا وجهه فإنه يبعث يوم القيامة ملبيا۔ وہدے کہ وفات کن، نبی صلی اللہ علیہ وسلم امر دا صحابہ، گوشتے غسلی بدیے آپ و کنری تاکاں۔ چہ ہم کنر تاک بیتگاں پیسرا مان کننتے آپاں غسل دینتے میتا۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشتے آپ و سدراں گو ہمیں کنری تاکاں غسلی بدیے۔ و وتی ہمے احراماں گوں کپنی بکنے۔ و آئی دیما، آئی سرا پر مدیے۔ و گوشتے آئی خوشبو بھی مجنے۔ چی احرام حالت ہے نا؟ جائز نہیں آئی خوشبو چیز جنگ، سینٹ چیز جنگ۔ گوشتے انه يبعث يوم القيامة ملبيا۔ گوشتے قیامت روچا اولی انچو پاد کے قبرا چی؟ گوشتے لبیک اللهم لبیک۔ لبیک اللهم لبیک۔ چی ہمے حالتا مرتا نا؟ ہرچ حالتی ءَ مریت، نبی صلی اللہ علیہ وسلم حدیثا گوشت، من مات على شيء بعث عليه۔ روایت کتا امام احمد حدیث و صحیح قرار داتا امام الالبانی۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی، گوشت، مردم ہرچ حالت بمیری، ہما حالت کیت قیامت روچا۔ مردم حج حالت، احرام حالت مریت، قیامت روچا قبرا چی وتی پاد کے گوشی، لبیک اللهم لبیک۔ آ مردم کہ شہید بیتا پاد کیتے وتی قبر قیامت روچ شہیدی حالت ہون رچان۔ آ مردم توبہ نعوذ باللہ گناہ حالت مرتا، زنا، دزی، دگہ حالت، قیامت روچ ہمیں ڈولا پاد کیتے۔ قیامت روچ ہمیں ڈولا پاد کنگ بیتے۔